بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو, امید ہے سب دوست, سب بھائی, سب ویورز, سب سبسکرائبر خیریت نال ہو دے. دوستو میں عمران اسلم وڑیچ, تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو ساڈی لوکیشن جیڑی ضلع سرکودہ تھانہ جاوریاں چک آزاد پورے. مزید معلومات بھی انشاءاللہ میں نال نال تو اندیاں دا. اس تو پہلے دوستو ویڈیو لائک کر دیو, جڑے دوست نہیں ہو چینل سبسکرائب کر لو تاکہ تہانوں ساڈے جانوراں دے متعلق مزید معلومات بر وقت ملدی رہے. دوستو سب تو پہلے کہ ایک دو دن ہو گئے ویڈیو نہیں لا سکیا, تے کچھ میں اتھے مصروف سا. دوجی گل اے کہ حاجی صاحب بجائیاں وغیرہ نے پٹھیاں دا موسم اے, جڑے دوستاں پٹھے نہیں علی کاشت کیتے بیجے وہ بیج لو, گڈ لو, بجائی کر لو. کیونکہ دوستو پنجابی دی کہاوت ہے سینگ گسائی چنگی روت گسائی مندی, کہ کئی دوست کئی واری سینگ گسا دینے نے یا روت گسا دینے. مثال دے طور تے کہ وقت تے جڑا کام کیتے آ وہ چنگا ہوتا ہے, کہ اج وقت دے پٹھے گڈو, بارشاں دا موسم ہے, بارشاں بھی ہو رہی ہیں نے, ٹائم نہ پٹھے گاڑ لو. پٹھے نہ ہون تے دوستو جٹاں دے مال جڑا نا کمزور رہندا, اوہدا کوئی حال نہیں رہندا. مختصر جی گل, وہ لگے نے کوشش کر رہے نے, حاجی صاحب بھی گڈائی اپنی کر رہے نے جتنی کر سکدے نے, تے وہ اس واسطے مال مگر نہیں بھجے لینے واسطے. ہو سکدا ہے دو تین دن ہور نہ جان کہ گڈائی کر لیے, تے باقی انہاں تے کو نہیں کرنا بندے نے, انہاں کنا لیکن دسنا آکھنا ٹریکٹر چلا لے تھوڑا بالا کرا دے جڑا کر سکن. ہوں آ جی دوستو مین پوائنٹ پہ. دوستو تین جانوراں دی ویڈیو میں لے کے حاضر ہویا, ایک ویڑ پہلن ہے, ایک چوٹی پہلن ہے, ایک گاں جڑی دوجن ہے. دوستو اے ویڑ دی اگے ویڈیو تھوڑی جی لگی سی ایک ویڑ دے نال, لیکن تفصیلی نہیں سی لا سکے. ماشاءاللہ تیاری کر دی پی, پہلا صبح ویڑ نے سونا ہے چوگی چھگی منہ چوہے, ٹھیک ہے, چھگی بھی ہو رہی ہے اس طرح میں. باقی جس دوست جائے تو اپنے چیک کر لے موں گیا. اس تو بعد دوستو بہتر طریقہ یہ ہوندا ہے جانور دا, تسی جاؤ اپنا موقع تے پاس کرو, جاندار چیزاں تسلی کر کے لے آؤ. دوستو یہ قیمت 2,10,000 روپے ہے. پہلا صبح سونا سو ایک ہفتہ یا 10 دن تقریباً ہو سکتا ہے ویڑی لے جائے, 2-4 دن اگے پیچھے جانور دوستو لے جاندے. دوستو فون نمبر ڈسکرپشن بھی دیتے ہوندا ساڈی ہر ویڈیو, فون نمبر سکرین تے بھی چلتے ہوندے نے, واٹس ایپ ایمو دے نمبر ہوندے نے. کوشش پوری کرنے ہیں ریپلے کرن دی, لیکن کال میسج سارے زیادہ ہوندے نے, تے باقی یہ تے نہیں ہوندا کہ لینے والے کرن, ہور بھی بندے دوست رابطہ کردے نے, ساڈا حق ہوندا ریپلے کرنا کرنے ہاں. حاجی صاحب نال بھی میرا رابطہ ضروری ہوندا ہے, کوشش پوری کرنا جنہ کر سکاں. میرے نال نہ ہو سکے تہاڈا رابطہ حاجی صاحب نال کر لیا کرو, حاجی صاحب نال نہ ہو سکے میرے نال رابطہ کر لیا کرو, باقی اللہ پاک انشاءاللہ بہتر کرے گا. دوستو ایک ہے ویڑ, دوجا صبح سونا چنگے قد باڈی دی ویڑ, کچی ہے وے 10-15 دن والی سونی چل لیندی ہے, لیکن اچھا جانور ہے, نسل والی چیز ہے, تھن چنگا سو, لباس چنگا سو, ودر ٹھیک سو, باقی اللہ پاک انشاءاللہ بہتر کرے گا. کسے دوست نو ان کوئی جانور پسند ہوے رابطہ کر سکتا ہے, کسی دے کو مطلب دا ہوے, کوشش پوری کرنے کہ ساری گل بات تفصیلی دس دیئے, جے کو رہ جائے تو بھی پوچھ لیا کرو. جے ان جانوراں دی کسی نے کوئی تصویر چاہیے ہوے تو مینوں واٹس ایپ تے میسج کرو, جے کسی نے کوئی جانور پسند آ جائے سکرین شاٹ لے لیا کرو, تصویر لے لیا کرو کہ اے جانور سانو پسند ہے, یہ اسی مزید گل بات کرنا چاہنے. دوستو اے ویڑ 2,70,000 دی لبے دی, کسے دوست کسے بھائی نو پسند ہوے, کچی ہے وی علی 10-15 دن, لیکن جانور وڈی گائیں, ٹھلی گائیں, کراس گائیں. امید ہے کہ ویڈیو بھی تمہیں پسند آئی ہوے, دی جانور بھی ایک چوٹی ہے دوستو پہلن, وہ بھی تمہیں دکھانے ہاں, ٹھیک ہے. ہوں چوٹی تے گل بات تمہیں ساری دسنے ہاں جی. Thank you.
ਦੋਸਤੋ ਇਹ ਪਹਿਲਣ ਝੋਟੀ ਹੈ। ਪਹਿਲਾ ਸੂਆ ਸਾਡੇ ਕੋਲ ਹੀ ਸੂਈ ਹੈ ਸੀ ਜਿਸ ਦਿਨ ਆਉਂਦੀ, ਉਸ ਤੋਂ ਇੱਕ ਦਿਨ ਜਾਂ ਦੋ ਦਿਨ ਬਾਅਦ ਝੋਟੀ ਸੂਈ ਹੈ। ਝੋਟੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕੱਟੀ ਦਿੱਤੀ, ਇੱਕ ਦੀਆਂ ਦੋ ਮੱਝਾਂ ਨੇ, ਸਾਊ ਸੀਲ ਸੋਹਣੀ ਚਵਾਈ ਚੰਗੀ ਸੂ, ਥਾਣ ਚੰਗਾ ਸੂ, ਜਿਸਮ ਚੰਗਾ ਸੂ, ਸੌਖੀ ਹੈ ਥਾਣ ਵਕਫੇ ਤੇ ਸੂ। ਬਾਕੀ ਮਜ਼ੀਦ ਦੇਖ ਸਕਦੇ ਹੋ ਜਾ ਕੇ ਵੀ, ਕਿਸੇ ਦੋਸਤ ਨੂੰ ਪਸੰਦ ਹੋਵੇ ਚੋ ਸਕਦੇ ਹੋ, ਆਪਣੀ ਤਸੱਲੀ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਦੋਸਤੋ। ਦੋਸਤੋ ਇਹਦੀ ਕੀਮਤ ਜਿਹੜੀ 2 ਲੱਖ ਰੁਪਇਆ ਇਹਦੇ ਬਗਰ ਕੱਟੀ ਹੈ ਦੁੱਧ ਜਿਹੜਾ ਦੋਸਤੋ ਇਹਦੇ ਕੋਲ 10 ਕਿਲੋ ਦੁੱਧ ਹੈ। ਆਪਣਾ ਮਜ਼ੀਦ ਫਿਰ ਵੀ ਜਾ ਕੇ ਚੋ ਲਵੋ, ਚੈੱਕ ਕਰ ਲਵੋ, ਆਪਣੀ ਤਸੱਲੀ ਕਰ ਲੈਣੀ। ਕਿਸੇ ਦੋਸਤ ਨੂੰ ਭਾਈ ਨੂੰ ਪਸੰਦ ਹੋਵੇ ਰਾਬਤਾ ਕਰ ਸਕਦਾ, ਇੱਕ ਦੋ ਬੰਦਿਆਂ ਨਾਲ ਗੱਲਬਾਤ ਵੀ ਚੱਲਦੀ ਪਈ ਹੈ, ਦੇਖੋ ਕਿਹਦੇ ਨਸੀਬਾਂ 'ਚ ਹੈ। ਬਾਕੀ ਇਹ ਵੀਡੀਓ ਮੈਂ ਦੂਸਰਾ ਕਿਸੇ ਦਿਨ ਵਿਹਲੇ ਨਹੀਂ ਆ ਉੱਥੇ ਅੱਜ ਹੀ, ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਂ ਦੇ ਦੇਣੀ ਸੀ ਉਹਨਾਂ ਨੂੰ, ਵਿਖਾ ਦੇਣੀ ਸੀ। ਹੁਣ ਮੰਗਵਾਈ ਸੀ, ਅਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੇ ਮੈਨੂੰ ਕਿਹਾ ਸੀ ਤਸਵੀਰਾਂ ਜਾਂ ਵੀਡੀਓ ਕੋਈ, ਉਹ ਬਣਾ ਕੇ ਮੈਂ ਐਨ ਸੁਬਹਾ ਸੁਬਹਾ ਦੀ ਵੀਡੀਓ ਦੋਸਤੋ। ਜਾਨਵਰ ਜਿਹੜਾ ਚਵਾਈ ਵਾਲਾ ਹੁੰਦਾ ਉਹਦੀ ਵੀਡੀਓ ਸ਼ਾਮੀ ਬਣੀ ਹੋਵੇ, ਉਹਦਾ ਥਾਣ ਜੱਡਾ ਜ਼ਰਾ ਖੂਬਸੂਰਤ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ। ਚੋਏ ਆ ਡੰਗਰ ਤਾਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦੇਖਣੇ 'ਚ ਹੁੰਦਾ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਉਜੜੇ ਆ ਸ਼ਹਿਰ ਦੇਖੀ ਦਾ। ਬਾਕੀ ਬਹੁਤ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੋ ਸਾਰੇ ਸਮਝਦਾਰ ਹੋ, ਹਰ ਬੰਦਾ ਹਰ ਚੀਜ਼ ਨੂੰ ਸਮਝਦਾ, ਅੱਖ ਰੱਖਦਾ। ਅਸੀਂ ਤਾਂ ਇੱਕ ਜਾਨਵਰ ਵੇਖਦੇ ਹਾਂ, ਕਾਫੀ ਲੋਕ ਸਾਰੇ ਚੈਨਲ ਦੇਖ ਰਹੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਸਭ ਜਾਨਵਰ ਦੇਖ ਰਹੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਹਰ ਬੰਦੇ ਕੋਲ ਹਰ ਗੱਲ ਹੁੰਦੀ। ਕੋਈ ਇਹਦੀ 2.5 ਲੱਖ ਕੀਮਤ ਕੋਈ, 2 ਲੱਖ 60 ਕੋਈ, 3 ਲੱਖ ਡਿਮਾਂਡ ਕੋਈ, ਮੁਕਤਸਰ ਛੋਟੀ ਜਿਹੀ ਡਿਮਾਂਡ ਹੈ 2 ਲੱਖ ਰੁਪਇਆ। ਕਿਸੇ ਦੋਸਤ ਕਿਸੇ ਭਾਈ ਦੀ ਸਮਝ ਵਿੱਚ ਆਵੇ ਰਾਬਤਾ ਕਰ ਸਕਦਾ। ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਇਜਾਜ਼ਤ ਚਾਹਵਾਂਗਾ ਦੋਸਤੋ, ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਓ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਿਓ, ਫੀ ਮਾਨ ਇਲਾ। ਆਪਣੀ ਪੂਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੇ ਹਾਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਰਾਬਤਾ ਰਹੇ। ਕਾਫੀ ਦੋਸਤਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਵੀਡੀਓ ਨਹੀਂ ਲਾਈ ਨਾ ਜਾਣੇ ਦੀ, ਕੁਝ ਜਾਨਵਰ ਗਏ ਵੀ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਵੀਡੀਓ ਨਹੀਂ ਲਾ ਸਕਿਆ ਮੈਂ, ਵੀਡੀਓ ਮੇਰੇ ਕੋਲ ਆਈ ਹਨ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨ ਦਾ ਨਾਲ ਨਾਲ ਲਾਉਂਦਾ ਰਹਾਂ। ਖੁਸ਼ ਰਹੋ ਜਾਂ ਕਰੋ ਜਿੰਦੇ ਵਸਦੇ ਰਹੋ, ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਓ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਬੇਦਾਰ ਹਾਂ ਅਸੀਂ, ਬਾਕੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਬਿਹਤਰ ਕਰੇਗਾ। ਅੱਛੇ ਦੀ ਉਮੀਦ ਰੱਖਣੀ ਚਾਹੀਦੀ। ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਜੀ, ਫੀ ਮਾਨ ਇਲਾ।